ناظرين سکر مان خبر آهي حفيظ لاشاري جي اوهان تائين پهچايون پيا سکر اسمال ٽريڊرز جي صدر S D A chairman Haji Muhammad Javed Memon جي اڳواڻي ۾ معرڪه حق جي موقعي تي پاڪ فوج سان اظهار تشڪر جي لاء Sukkur small traders Sukkur development alliance پاران گولڊ سينٽر صرافا بازار کان ريلي ڪڍي وئي جنهن ۾ Sukkur small traders S D A اڳواڻن حاجي غلام شبير ڀٽو، محمد عامر فاروقي، خورشيد احمد ميراڻي، آغا طاهر مغل، بابو فاروقي، عدنان اعظم خان، ڊاڪٽر سعيد اعواڻ، عارف ڀٽي، راشد صديقي، عدنان انصاري، امان الله ڀٽي سميت ٻين شرڪت ڪئي. ان موقعي تي ريلي جي شريڪ واپارين هٿن ۾ بينرز ۽ پاڪستاني جهنڊا کنيل هئا، جيڪي پاڪ فوج زنده باد، پاڪستان پائنده باد جا نعرا پڻ لڳائي رهيا هئا. ريلي کي خطاب ڪندي سکر اسمال ٽريڊرز جي صدر S D A chairman Haji Muhammad Javed Memon ۽ ٻين اڳواڻن جو چوڻ هو ته اڄ اسين پاڪستاني فوج جي همت، بهادري کي سلام پيش ڪريون ٿا.